تھوڑی دیر میں شروع ہونے والی ہے، لیکن ابھی نوحہ چل گیا ہے، دیکھتے ہیں۔ کئی بی بی سورت یاسین پڑھدی ہے، گناہ نہیں لڳدا۔ اکبر، او میݙا بچڑا، او میݙا نانا۔ ریہا قدس دا شبیر وے۔ دیاں دہائیاں، بے نوا آ ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ تیں ہݨ دا لاشا چایا، تیݙی لاش تے کوئی نہیں آیا۔ تیں ہݨ دا لاشا چایا، تیݙی لاش تے کوئی نہیں آیا۔ تیݙی لاش تے کوئی نہیں آیا، نہیں ملدی نظیر وے، جیویں ویر تیں لاشاں چائیاں، بے نوا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ کیویں لاش توں پتھر ہٹاواں، تیکوں ویر کیویں ڳل لاواں۔ کیویں لاش توں پتھر ہٹاواں، تیکوں ویر کیویں ڳل لاواں۔ تیکوں ویر کیویں ڳل لاواں، میں تھی ڳئی اسیر وے، میں اجڑی درد ستائیاں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ میں شام دے سفر کریساں، بن چادر خطبے ݙیساں۔ میں شام دا سفر کریساں، بن چادر خطبے ݙیساں۔ بن چادر خطبے ݙیساں، سفراں چ ویر وے، میݙے نال وے ترے بھرڄائیاں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ تیݙی لاش کوں نہ دفنایا، ارمان ہے امڑی جایا۔ تیݙی لاش کوں نہ دفنایا، ارمان ہے امڑی جایا۔ ارمان ہے امڑی جایا، اکبر دی جاگیر وے، اوندے شہر چ رسیاں پائیاں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ عباس دی مظہر سیݨے، کیتا لاش بھرا تے ویݨے۔ عباس دی مظہر سیݨے، کیتا لاش بھرا تے ویݨے۔ کیتا لاش بھرا تے ویݨے، بدمعاشاں دی بھیڑ وے، اساں ہیں زہرا دیاں ڄائیاں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی آں، پیر چا ویر وے۔ ڳل پا چا ویر وے، میں زینب لاش تے آئی پچھیے ذاکر توں، 9:30 تے ہو ڳئے۔ ݙو شہزادے جنگلے رل ڳئے، رستے ݙیہدی رہ ڳئی ماء۔ ݙو شہزادے اڄ امت توں منگدی پئی ہاں، میں شہر علم دی مچھلی ہاں۔ سردار جیہے پیو دی دھی ہاں۔ ممبر دے پاسے ݙیکھ کے آہدی اے، میݙے کوئی نہیں ماݨ بھراواں تے، تاہیں خالی وے۔ سنارے دے گھر کو چھاں تے روک۔ بڑا رولا کرتی کھڑے۔ ہیں؟ او آہدن جلدی کرو، اندر بندے آ۔ یہ حالات بڑی خراب ہے۔ بھائی، او تھاݨے والے پچھوں بڑے رولا۔ 1 منٹ دی کونی، پہلے اینوں اندر واڑ لا۔ میں لایا۔ کل۔ اب وہ ادھر سے آئیں گے ادھر۔ ہݨ آ ڳئے، ٻہوں زیادہ آ ڳئی ہے۔ ہݨ زیادہ نا، ہݨ عوام آئی ڳئی۔ ہݨ توں ہی آئی کھلی، توں ہی آئی کھلی۔ او اڳے آنا ہے، عوام ہی کائے نہیں۔ او ویڈیو بݨا لو۔ وعلیکم السلام۔ ادھر سے جانا ہے، ادھر سے۔ ادھر، اس سائیڈ سے۔ جیو جیو مامی جیو۔ محفوظ پناہ گاہ سہݨی دی، خیام نہ ہن ایہو غازیا۔ ایندے بعد کھلے آسمان تلے، رہی رلدی والے بارے۔ سیداں دی امیری وی غازی، سیداں دی غریبی وی غازی، سیداں دی امیری وی غازی، سیداں دی غریبی وی غازی، سیداں دی امیری وی غازی، سیداں دی غریبی وی غازی، سیداں دی امیری وی غازی، سیداں دی غریبی وی غازی، سیداں دی امیری وی غازی، سیداں دی غریبی وی غازی۔ تطہیر دی پاک ردا بݨ کے، تطہیر دی پاک ردا بݨ کے، ایندا علم جو سہݨ دے سر تے ہا۔ اے ٻال نہ سمجھو، جیڑھا کریندا کھلا ہے نا کم، اے پتر اس دا ہے۔ تے اس نوں چھوٹا 4 سال دا نہ سمجھو۔ انہاں کہ نہیں ایسا کر۔ پہلا منبر تے ٻیٹھو، جواب نہیں ݙتے۔ علی پھر آیا، او کھلوتا بھائی کڈھیندا، اس علی صاحب تے ݙٹھا ہی نہیں، اس کہ میرا پتر کھلا، اس کول جواب پچھ۔ او جناب حسن کول لڳے ڳئے۔ جناب حسن نے فرمایا، ہاں جی، کیا ڳل ہے؟ اس کہا، آقا روم وچوں۔ جناب حسن نے فرمایا، انہاں سوال کرنا ہے کہ میں ݙساں؟ انہاں سوال، او تھوڑے کم کر۔ اے تاں رولا پے ڳیا، اے ٻال کے کریندا پیا؟ جناب حسن نے اترے ہی سوالاں دے جواب ݙتے۔ جناب حسن نے چارے سوالاں دے جواب ݙتے۔ انہاں آکھیا، مولا، اے تہاݙی رسی تے اے تہاݙا سونا۔ جناب حسن نے او اٹھ نپ لیا، او جناب علی کول آئے، جتھے جناب علی واہی کڈھیندے کھلے ہن، کڈھیندے کھلے ہن۔ جناب علی نے فرمایا، حسن، مدینے لڳ ونڄ، غریباں تقسیم کر ݙے۔ مولا سلامت رکھے۔ ڳل بڑی لمبی ہے، مڑ کسے لے سݨیساں، ماتمی آ ڳئے تو مولا سلامت رکھے۔ انہاں آکھیا بھئی سانوں سمجھ نہیں لڳدی، جیڑھا اے بندہ واہی کڈھیندا کھلا، اوندی تک ہی نہیں پئی ساݙے مال تے۔ اور بچے نے اس ویلے سوالاں دے جواب ݙے چھوڑے۔ اتھے حضرت عمر نوں مڑ آکھݨا پیا، لولا علی لہلک عمر، یا علی توں نہ ہوویں ہا اساں ہلاک۔ اے گھر بڑا وݙا ہے۔ اس گھر دا مسلماناں نقصان بڑا کیتا۔ میرے کول کل مقامی ایس ایچ او نے پچھیا، یارو والے چک اچ، شاہ جی دھاویں والے دن توں پیروں لہا کے دھپ اچ بیمار پیا ہیں، توں منہ دا ماتم کرینا، تیرا نقصان کی ہویا؟ مینوں مقامی ایس ایچ او پچھیا، شہادت تاں تہاݙی وراثت ہے۔ میں کہیا، تساں سچ فرما رہے ہو، شہادت تاں وراثت ہے۔ اس آکھیا، جی دھاویں والے دن تیری حشر خراب ہوندا، تیرا ظہر دے ٹائم توں زمین تے ٻیٹھا ہونا ہے یا روندا ودا ہونا ہے، جیڑھی تہاݙی دھمی والے مکاݨ آندی ہے نا، توں زور زور کے چیخنا ہے۔ نقصان کیا ہویا؟ میں کہیا، نقصان ای ہویا، جیندا کلمہ پڑھنے اوندی دھی گرفتار ہو۔ بھائی اشفاق، میں ہک پریں چ ڳیا، ہک پریں چ، اتھاں علاقے چ، میں آخری ڳل کر کے لہہ ویساں۔ میں انہاں نوں آکھیا، یار، روز تہاݙی لڑائی ہوندی، صلح کیوں نہیں ہوندی؟ ہک بچہ اٹھیا، اس آکھیا، نقی شاہ، ساݙی صلح کائی نہیں ہونی، اساں لڑدے ہاں رہنا۔ میں کہیا، رولا کیا؟ اس آکھیا، جیڑھا او جوان ٻیٹھا نا، اے میری 63 سال دی ماں ہے، اونوں چاٹ ماری سی۔ میری 63 سال دی، میں او پریں چھوڑ ݙتی۔ میں بابا جی اٹھی ڳیا۔ مینوں اتھے علاقے دے بندے ٻیٹھے نوں جانو تے کہ روندا کیوں ہے؟ میں کہیا، حوصلہ سجاد دا ہئی۔ بابو صاحب دے دروازے تے آہدی کھلی، سجاد میرے چھڑاوݨ والا کوئی نہیں۔ مولا تہانوں سلامت رکھے، آل محمد عزت ݙیوے، کربلا والے تہانوں وسدا رکھے۔ میرے اکمل بیٹے دی مولا اللہ واسطے محمد والے میرے بچے نوں اولاد نرینہ ہووے، بیٹا عطا فرماوے۔ انہاں بھراواں دے، حسنین دے، سارے دے جوڑ سلامت رہن۔ او مولا مینوں بھی شفا ݙیوے، مینوں بھی ہک مہلک مرض ہے، دو چار دن زندگی ہے، مولا سلامت رکھے۔ وسدے رہو، آباد رہو۔ تے ہک میں وصیت کرساں تساں شیعاں نوں، بھائی اشفاق، میرا بچہ ہی ٻیٹھا، انہاں ترائے دے وچ نہ ہک ݙوجھے نوں ملے نہ کرو، ہتھ نہ ملایا کرو، دوروں سلام کر چھوڑیا کرو۔ میں کل بھی ہک اپݨے عزیز نوں آکھیا، اس آکھیا، شاہ جی ہتھ نہیں ملائیندا۔ میں کہیا، یار کے ملاواں، جیندی ماں بازار ٹر ونڄے، اساں کینوں ہتھ ملاواں؟ اللہ پاک سلامت رکھے، وسدے رہو۔ ٹھیک۔ بسم الله الرحمن الرحيم. بحق بسم اللہ الرحمن الرحیم، بحرمت بسم اللہ الرحمن الرحیم، بعظمت بسم اللہ الرحمن الرحیم، وببرکت بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم ارزقنا فی الدنیا زیارۃ الحسین وفی الآخرۃ شفاعۃ الحسین۔ اللہم احشرنا فی زمرۃ الحسین۔ اللہم احشرنا تحت لواء الحسین۔ اللہم اکتبنا من زوار الحسین، واجعلنا من الباکین فی عزاء الحسین۔ اللہم ادخلنا الجنۃ من باب الحسین، برحمتک یا ارحم الراحمین۔ بار الہا، پہلی التجا ہے کہ کوڑی تا ابد قائم و دائم رکھ۔ آمین آکھݨ نال دعا مستجاب ہوندی ہے۔ اگر کوئی بندہ سݨݨ آندے، او وی دعا واسطے حاضر ہوندے، اگر کوئی پڑھݨ آندے، او وی دعا واسطے حاضر ہوندے۔ آمین سارے آکھݨی ہے۔ بار الہا، رزق او ݙیویں جیڑھا مشن حسین دے کم آوے۔ اولاد بھی او عطا فرماویں جیڑھی مشن حسین اچ معاون بݨے۔ بار الہا، جو بیمار ہن، اوں بیمار دی بیماری دا واسطہ ای، جیندے سامݨے کوئی وضو کرے ہا تے رت ودھ ونڄے ہا۔ بار الہا، جو مومنین مومنات بیمار ہن، صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ جو بے اولاد ہن، اوں بی بی the خالی جھولی دا واسطہ ای، جیڑھی بی بی کربلا توں کوفہ، کوفہ توں شام چپ کر کے لڳی ڳئی ہے۔ مولا، بے اولادیں کوں اولاد نرینہ عطا فرما۔ مذہب حقہ دے دشمناں نوں نیست و نابود فرما۔ بار الہا، ایں کوڑی دے صدقے، ایں ذکر دے صدقے، اس گھر تے رحمتاں دا نزول فرما۔ ایں گھر دے نوجوانیں دی زندگی دراز فرما۔ بالخصوص ساݙے ماتمی عزاداریں دی زندگی دراز فرما۔ ساݙے امام دا جلد ظہور فرما۔ بحق امام زمانہ ساݙیاں دعائیں مستجاب فرما۔ ساکوں اس قابل بݨا کہ امام دی نعلین تے بوسہ ݙے سڳیے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، بجاہ محمد وآلہ الاطہار۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ مجمع بہت زیادہ ہے، مگر صلوات دی آواز ڈھیلی ہے۔ سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ صلوات دے متعلق حکم ہے، میرے ستویں بادشاہ دا فرمان ہے کہ اگر ایک مقام تے مجلس ہو رہی ہووے تے کوئی ذاکر آکھے جو صلوات پڑھو، تے بندہ صلوات پڑھ کے اٹھی ونڄے، سال دے بعد اس مقام تے آوے، پھر اتھائیں مجلس عزاداری پوری وچھی ہوئی ہووے، تو پھر آ کے ٻہہ رہے تے پھر ذاکر چا آکھے جو صلوات پڑھو، تو ملک مونڈھے تے ہتھ رکھ کے آہدن، ساݙے حساب وچ گڑبڑ نہ کر۔ بھئی، حساب وچ گڑبڑ کیویں؟ خود ملک آہدن، جیڑھی پچھلے سال صلوات پڑھ کے اٹھ ڳیا ہاویں، اڄاں تک اساں ہوندا ثواب نہیں لکھ سڳے، تیں پھر صلوات پڑھ چھوڑیے۔ سارے مل کے اچی، سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ ماشاء اللہ۔ إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ يا حافظ يا معين، يا محول الحال والأحوال، حول حالنا إلى أحسن الحال. صلوات۔ ݙو چار بھائی اڄاں وی شامل نہیں پئے ہوندے صلوات وچ، انہاں کوں نال شامل کر کے بلند آواز نال صلوات پڑھو۔ اللهم يا فارج الهم والغم، فرج همنا وغمنا يا الله. صلوات۔ 1400 سال توں ہݨ توݨی، فضائل دے لحاظ نال بے شک زمین و آسمان دے قلابے ملا ݙیو، مگر جب تک ݙو ہنجھوں نہ آون، پھپھی بھتریجی راضی نہیں تھیندے۔ ماتمی ہو، عزادار ہو، میری خوش نصیبی کہ دوسرا سال ہے، میں ماتم اچ آ کے ڈپٹی ݙیندا۔ تساں ماتم کریسو، مجلس ہوسی، پرسہ ݙیسو، گھر ول ویسو۔ محرم دا چن چڑھے، پھپھی بھتریجی شام چھوڑ ݙتے۔ تساں گھر ہٹ ونڄݨ، تساں گھر ول ونڄݨ۔ کوئی عزادار امام بارگاہ اچ پھوڑی پیا وچھیندے تے پھپھی بھتریجی اتھائیں ہے۔ اگر کوئی اپݨے گھر اچ پھوڑی پیا وچھیندے تے پھپھی بھتریجی اتھائیں ہے۔ نوجوان کثرت نال ٻیٹھے ہو، نوجوان بڑا اوکھا روندے۔ اس جملے تے دعوت ݙینداں، بابا تساں ٹر ویسو۔ ہک کونے تے میری وݙی سیݨ روسی، دوسرے کونے تے میری حسین مولا دی رل موئی دھی، او ویݨ کریسی۔ جس ویلے تساں اٹھی کے ٹر ویسو، بھتریجی اٹھدی ہے، پھپھی دے کول آ کے قدمیں تے ہتھ رکھ کے آہدی ہے، اتھائیں ماتم ٻیٹھا کریندا ہا، اتھائیں ٻیٹھا روندا ہا۔ اے پھپھی، اے جو ایݙا ماتم ٻیٹھا کریندا ہا، انہیں میݙے بابے کوں لہندا ݙٹھا؟ سکینہ، ناہی ݙٹھا۔ اماں، انہیں تیݙی چادر لہندی ݙٹھی ہے؟ سکینہ، ناہی ݙٹھی۔ اماں، ماتم تاں ایویں ٻیٹھا کریندا ہا جیویں میݙا بابا اڄ لتھا ہووے۔ عزاداری تے روندا تے ایویں ٻیٹھا ہا جیویں تیݙی چادر اڄ لتھی ہووے۔ سکینہ، بابے توں سݨیا نہ ہاوی کہ اللہ ہک ایسی قوم پیدا کریسی جیڑھی حسین دے ݙکھیں کوں روسی، زینب دی چادر کوں روسی۔ اماں، اے اوہے لوگ ہن۔ ہاں سکینہ، اے اوہے لوگ ہن۔ اوئے عزاداری تے فتوے لاوݨ آلا، گھر ٻہہ کے عزاداری دے اتے اعتراض کرݨ آلا، انہیں دی جنت دی ضمانت تاں حسین دی 3 سال دی دھی گھن گھدی ہے۔ فرمیندی، اماں، اگر اے اوہے لوگ ہن تے وت میں اس ویلے تک میں جنت اچ نہ ویساں جݙاں تک اے عزادار نہ ویسن۔ مولا تہاݙی زندگی رکھے۔ پرسہ اے ہوندا رہسی، عزاداری اے ہوندی رہسی، لیکن ایسے ٹائم which تشریف فرما ہیوے۔ 28 سال علم آل محمد حاصل کر کے بعد اچ منبر تے آیاں۔ جیڑھے ٹائم اچ ٻیٹھے ہو، اس ٹائم اچ تہاݙے ساہویں دا شمار تہاݙی زندگی اچ نہیں۔ اے اللہ اور اہل بیت دے طرفوں اضافی ساہ ہن قبلہ۔ اے آل محمد دی عزاداری، آل محمد دی مجلس دے وچ جتنی لحظہ ٻاہندے ہو، انہیں ساہویں دا شمار تہاݙے لوح محفوظ تے نہیں۔ اے آل محمد دے طرفوں عطیہ ساہ ہن۔ اڄ دی مجلس اچ میں جو کجھ پچھلے سال پڑھیا ہئی، میں اپݨی ڈائری دے اتے شمار کرینداں۔ اڄ دی مجلس، انہیں عزاداریں، انہیں ماتمیں اچ میں اوں سردار کوں پرسہ ݙینداں جیڑھا مشن کربلا دا پہلا شہید ہے۔ ہاں۔ سیداں، تہاݙا مہمان ہے، میں ہتھ ٻدھی کھڑاں۔ عزادار ہو، کیونکہ ماتمی دا بہت بڑا مقام ہے، میرا چھیواں مرشد۔ تے میرے چھیویں مرشد دے متعلق میں پچھلے سال بھی صلوات پڑھنی ہے تو سارے مل جل کے۔ میرا چھیواں مرشد فرمیندے کہ اگر گھر دے وچ تکلیف ہے، بیماری ہے، شدت ہے، تاں کسے عزادار دی جس ٹائم ماتم پیا کریندا ہووے جوش نال، اوندے سڄے پیر دی مٹی چا گھن۔ میرا امام فرمیندے، او مٹی پاݨی اچ شامل کر کے پلا، تیݙی بیماری ڄاݨے تے میں صادق ڄاݨاں۔ عزادارو، تہاݙا بہت بڑا مقام ہے، بہت بڑی تہاݙی عزت ہے آل محمد دی نگاہ اچ۔ دنیا ڄاݨے یا نہ ڄاݨے، آل محمد دے ذہن اچ، آل محمد دے ہیندے تہاݙا بہت بڑا مقام ہے۔ ہاں، واہ میری سیݨ، تیری اپݨی قسمت، ݙو پتر، ہک دے جنازے تے تیر، ݙوجھے دا تیریں تے جنازہ۔ اللہ اکبر۔ اجرکم علی اللہ، سوائے اس غم دے دنیا دے ہر غم توں محفوظ ہووو۔ مسلمانیں، میݙی سیݨ دے پتر کوں ہک دفعہ نہیں، دو دفعہ نہیں، ترے دفعہ نہیں، 72 دفعہ زہر ݙتی ہے۔ ترے بندے ہن جیڑھے ہائے کر کے چپ کر ڳئے۔ میکوں اتنی ݙساؤ چا تے میݙا سوال ہے تہاݙے اتے، اینکوں جو 72 دفعہ زہر ملی ہے، ایندا جرم کیڑھا ہا؟ ایندا قصور کیڑھا ہا؟ ہر پاسوں پڑھ کے گھن آسو تے جرم ایہو ہس جو سید ہا۔ قصور ایہو ہئی جو زہرا دا پتر ہا۔ 72 دفعہ۔ اگر صرف زہر ہلاہل پڑھݨ پئے ونڄاں تاں 2 گھنٹے دی ضرورت ہے، مگر صرف مشن واسطے اتنی ضرور پڑھساں کہ شام کوں تیری میری فہرست ونڄے 12ویں دے سامݨے تے تیرے میرے نام دا اندراج اکٹھے ہووے۔ سادات و مومنین، زہر ہلاہل، میرے استاد محترم رکن پور، ضلع رحیم یار خان پڑھدے پئے ہن تے زہر ہلاہل آکھیا۔ حکیم احمد بلان، جس دی 110 سال عمر ہئی، او مجمع دے درمیان اچ اٹھی کھڑا۔ اس نے آکھیا، قبلہ، زہر دا تعلق علماء نال نہیں، زہر دا تعلق حکماء نال ہے۔ میں حکیم ہاں، 110 سال میری عمر ہے۔ کہ قبلہ، اے زہر ہلاہل او زہر ہئی جیندا ہک قطرہ پورے سمندر دے جانوریں تے کافی ہا۔ اگر ہک قطرہ تساں سمندر دے وچ سٹ ݙیو ہا، سارے جانور مر سڳدے ہن۔ دوسری بات انہیں کیتی ہئی، انہیں کہ جی اگر دودھ ݙیوݨ والے جانور دے سنگ تے ہک قطرہ زہر ہلاہل چلاؤ، او دودھ نہیں، خون ݙیوݨ پئے ویندے۔ او زہر ملی ہے میݙے مولا جناب حسن کوں۔ ہاں، ہک ڳالھ ہور کیتی ونڄاں تہاݙی محبت کوں ݙیکھ کے، ایں سید کوں امیر کیوں آہدن؟ امیر حسن۔ جناب امیر علیہ الصلوٰۃ والسلام نے حکم ݙتا، حسن ٻچڑا خط لکھ۔ آل محمد دی سنت تے خط لکھݨ توں پہلے لکھݨا نصر من اللہ و فتح قریب۔ تو جناب امام حسن نے اے آیت لکھی، اڄݨ قریب دے اتے ہتھ پہنچائی تے انڳلیں چوں خون لڑھ پیا۔ جناب امیر علیہ الصلوٰۃ والسلام پتر دو ایویں آئن جیویں جھک دو پاݨی آندے۔ فرمیندن، ایݙا جو نفیس مزاج ہے، زہر ہلاہل کیویں برداشت کریسیں؟ 72 دفعہ زہر ملی جناب حسن کوں۔ جیڑھی 72ویں دفعہ زہر ملی، والی شام نے شاہ روم دو خط لکھیا، نال قاصد بھیڄا کہ میکوں زہر ہلاہل چاہیدی ہے۔ پہلے بندے توں گھن کے آخری بندے تک۔ جݙݨ والی روم نے خط پڑھیا، ایں قاصد کوں ݙیکھ کے آہدے، ٻہوں وݙا مجرم ہے جیکوں اے زہر ݙیوݨی وے۔ اس نے آکھیا، قاصد نے، کہ جرم ایہو ہس جو سید ہے۔ اے زہر ہلاہل شام آئی، شام اچوں مدینے آئی، مدینے اچوں جعدہ بنت اشعث، خدا اس تے لعنت کرے۔ ہر ماتمی تے واجب ہے ایندے اتے بے شمار آکھݨا۔ اے زہر ہلاہل آئی، ساݙا سارے ݙینہہ دا روزے دار امام، ساری رات دا قائم اللیل امام، مغربین دے ٹائم گھر پہنچن، مصلی عبادت وچھایا، نماز پڑھی۔ نماز مغربین توں بعد مصلے تے ماں دی تسبیح ٻیٹھا پڑھدا ہا۔ اے ساری زہر دودھ دے جام وچ ملا کے مصلے دے سڄے پاسوں آ ٻیٹھی، بھائی جان۔ اے آہدی ہے، گھنو امام، روزہ افطار کرو۔ سید نے دودھ دے جام دو ݙٹھا تے پھر آسمان دو نگاہ کیتی تے ہک آیت پڑھی۔ اگر اجازت ݙیو تو آیت وی پڑھی ونڄاں۔ إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ میرے امام نے آیت پڑھی تے ہک گھٹ بھر کے جام واپس کیتا۔ اے آہدی ہے، میں سارا دودھ تہاݙے واسطے لے آئی ہاں۔ تساں سارے ݙینہہ دے روزے دار امام ہو۔ سݨسو جواب ماتمیو۔ میرا امام رو کے فرمیندے، اگر تیرا کم ہک گھٹ نال ہو ونڄے تاں تیں ضرور میں غریب سید کوں تکلیف ݙیوݨی ہے۔ میرے امام نے او گھٹ بھریا۔ ݙیکھو، ماتمی شیعہ تاں تساں شیعہ ہو، تساں ماتم وی کرݨے، عزاداری کرݨی ہے، تساں رات دی وی کرݨی ہے، تساں ݙینہہ دی وی کرݨی ہے۔ میں انہیں سارے ماتمیں دے طرفوں جیڑھے اہل سنت بھائی آئے ہوئے ہن، میں انہیں کوں سلام کر رہے ہاں سید ہووݨ دے ناطے نال کہ تہاݙی مہربانی، تہاݙا بہت بڑا شکریہ۔ او قوم شیعہ اگر ماتم نہیں کریندے تاں ماتمیاں کوں پاݨی ضرور پیویندن۔ انہیں دا ساݙے اتے احسان ہے، میں انہیں دا شکریہ ادا کر رہے ہاں۔ سادات و مومنین، اوکھیں سجدہ شکر ݙتس۔ سجدہ شکر ݙے کے نانے دے روضے آلے پاسے ٹرے، نانے دی قبر تے آ ٻیٹھے، ݙوہیں ہتھ تعویذ قبر تے رکھ کے آہدے، او میرا خاتم الانبیاء نانا، او میرا خاتم المرسلین نانا، نانا جیڑھیاں اڳیں زہراں ملیاں ہن، میں حسن بچ پیا ہاں۔ نانا جیڑھی ہݨ زہر ملی ہے، تیری قسم ہے، میں حسن بچ نہیں سڳدا۔ سادات و مومنین، یقیناً امام حسن دا اے آکھݨا، بھائی جان، یقیناً نبیاں دے سلطان آکھیا ہوسی، حسن ٻچڑا زہر مل ڳئی۔ ہاں نانا، زہر مل ڳئی ہے۔ سید آہدے، میں تاں مدینے دی کوئی ایہو جہی ڳلی نہ ہئی، تہاکوں مونڈھے تے چا کے حسین دا ڳل چمدا ہم، تیݙا منہ چمدا ہم، تے میں دنیا کوں ݙسیندا ہم تاکہ لوگ سمجھ ونڄن کہ محمد کوں نواسے کتنی پیارے ہن۔ تے نانا زہر مل ڳئی ہے؟ ہاں نانا، زہر مل ڳئی ہے۔ آیا تیݙے کولوں اس واسطے آں۔ ہݨ جیڑھا جملہ، جیڑھا اشارہ نہیں سمجھدا، اونکوں گھنٹے دی مجلس سمجھ نہیں آندی۔ نانا تیݙے کولوں آیا اس واسطے آں، اگر کل میݙا میت آوے تاں میکوں دفن دی جاہ ݙیسیں؟ تو یقیناً آواز آئی ہوسی، حسن میرا لال، میں تیرا نانا ہاں، اگر کوئی دفن ہووݨ ݙیوی تاں۔ نانے دی قبر توں اٹھے، دنیا تے محسوس کرے، دنیا تے تجربہ کرے بھائی جان۔ پتر دا پیار ماں نال، دھی دا پیار پیو نال۔ پتر دا پیار ماں نال، دھی دا پیار پیو نال، نانے دی قبر توں اٹھے، اس پاسے ٹرے، جنت البقیع آلے پاسے، جتھاں ماں دی قبر ہس۔ ایویں اے اس ٹائم اے حالت ہئی، می‌نشست، افتاد، رفت۔ کہیں ویلے ٻہندا ہا، کہیں ویلے اٹھدا ہا، کہیں ویلے ٹردا ہا۔ ماں دی قبر تے آ ٻیٹھے، تعویذ قبر دے اتے ہتھ رکھ کے آہدے، او میری درباراں اچوں خالی ولݨ آلی اماں، او میری پاسے تے ہتھ رکھ کے ٹر ونڄݨ آلی اماں۔ اماں جیڑھیاں اڳے زہراں ملیاں ہن، میں حسن بچ پیا ہم۔ اماں جیڑھی ہݨ زہر ملی ہے، میں حسن بچ نی سڳدا۔ عزاداریں دی زندگی ہووے، اگر اس موقع تے ہنج نہ آوے تے زمین دو منہ کر کے اپݨے گناہ دی معافی منگݨی ہے کہ بی بی، میں عزادار ہو کے تیݙے غم وچ میکوں غم کیوں نہیں پیا آندا؟ سادات و مومنین، اٹھدا ٻہندا، میݙی سیݨ آہدی ہے، میݙا ٻچڑا زہر مل ڳئی ہے۔ ہا اماں، نانے کولوں وی ڳیا ہم۔ بی بی آکھے، ٹھیک کیتے، اتمام حجت واسطے ڳیا ہاویں، لیکن حسن میݙی ڳالھ سݨ، میں تیݙی ماں ہاں، میں تیکوں اے ضرور آکھساں، ہک دفعہ شہید ہووݨ توں بعد نانے دی قبر تے وت شہید ہووݨ نہ ونڄیں۔ میݙا لال سدھا میݙو لڳا آویں، میں تیکوں نال قبر دی جا چا ݙیساں۔ سادات و مومنین، اوکھیں اٹھے، شریف زوجہ دے دروازے تے پہنچے۔ فدق علی الباب، دروازے تے دستک ݙتی اس۔ جناب امیر قاسم دی اماں روایت کریندن، مر ونڄاں ہا میں سید دا اے منظر نہ ݙیکھاں ہا۔ کیڑھا منظر؟ بی بی آہدی ہے، میں دروازے دی کنڈی کھولی ہے تے میں ݙٹھے قاسم دا بابا مٹی تے ٻیٹھا ہا۔ میں کہیا، سردار خیر تاں ہے؟ فرمیندن، میکوں زہر مل ڳئی ہے، جلدی کر میݙا بستر وچھا، میں نہیں بچ سڳدا۔ بی بی جلدی دے نال بستر وچھائے۔ ہݨ بی بی روایت کریندن کہ دروازہ ڈیڈھی توں گھن کے بستر دے آوݨ تک 26 مرتبہ قاسم دا بابا مٹی تے ٻیٹھے۔ وت اٹھے، وت ٻیٹھے، وت اٹھے۔ جیڑھے ویلے نوجوان، او نوجوان بڑا اوکھا روندے، اس جملے تے دعوت ݙینا۔ بی بی آہدی ہے، جیڑھے ویلے میں بستر تے آ کے سمائے نا، یتقلب علی الفراش۔ ترجمہ کراں چا؟ بی بی آہدی ہے، بستر تے ایویں پاسے تبدیل کریندا ہئی جیویں مچھلی کوں پاݨی توں ٻاہر چا سٹو۔ سادات و مومنین، ادھی رات، فی نصف اللیل، ادھی رات تکیے دی ٹیک تے اٹھے میݙا جناب مرشد حسن۔ فرمیندن، قاسم، قاسم دی ماں، جی سردار۔ فرمیندن، میݙا پتر کتھ ہے؟ 3 یا 3.5 سال دی عمر ہے جناب۔ شالا پیو ماں کوں نصیب ہو، شالا بھیݨیں بھراویں کوں نصیب ہو۔ سادات و مومنین، بی بی آہدی ہے، مولا ستا ہوئے قاسم۔ فرمیندن، جلدی کر، میݙے ستے ہوئے پتر کوں میݙے سینے تے سما۔ اے جیڑھی زہر دی وجہ توں میرے اندر اڳ لڳی ہوئی ہے، پتر دے سماوݨ دے نال ٹھنڈ پئے ویسی۔ میݙی سیݨ نے ستے ہوئے پتر کوں چا کے جناب حسن دے سینے تے سمائے۔ تسی وی ڄاݨدے ہو جیندے 3 یا 3.5 سال دے ٻچے ہن، لیکن تہاݙے توں زیادہ میݙیاں ماواں بھیݨاں ڄاݨدن۔ ستا ہویا ٻچہ صبح اوکھا اٹھدے قبلہ۔ کئی کئی لحظے تک ماں جڳیندی رہ ویسی، بھیݨاں جڳیندیاں رہ ویسن، اٹھسی، وت سم راہسی، وت اٹھسی، وت سمسی۔ ستے ہوئے پتر کوں جناب حسن دے سینے تے سمائس۔ 3 منٹ نہ ہن گزرے، تڑپ کے اٹھے جناب امیر قاسم، رو کے آہدے، اماں کیݙی گرم جا تے چا سمائی۔ بی بی ونگرے والیں تے بوسہ لے کے آہدی ہے، گرم جا نہ آکھ، بابے دا سینہ ای تے اڄ دی رات ہے۔ سلامت رہو بابا، مولا زندگی ݙے، مولا حیاتی رکھے۔ بابے دا سینہ ای تے اڄ دی رات ای۔ منجی دا پاوا نپ کے ٻیٹھے تے آکھیس، اماں میݙے بابے دو خیر تے؟ بی بی آہدی ہے، زہر مل ڳئی ہے۔ سید آہدے، اماں اے ݙسا، میݙے بابے دا جرم کیڑھا؟ بی بی آہدی ہے، قصور ایہو اس جو سید ہے۔ سید آہدے، قاسم دی ماں، مادر قاسم، قاسم دی ماں، میں ہݨ تک تیکوں تکلیف نہیں ݙتی۔ ہݨ اٹھ پو، میݙیاں بھیݨیں اٹھیاں ہوسن نماز تہجد واسطے، نماز شب واسطے۔ ونڄ میݙے بھیݨیں کوں اطلاع ݙے کہ تہاݙے بھرا کوں زہر مل ڳئی ہے۔ نوجوانو، میݙی سیݨ برقع شریعت دا پا کے ٹری ہے دروازے آلے پاسے۔ ٻیٹھا اتھائیں رہ، ہک دفعہ اپݨے ذہن کوں مدینے گھن ونڄ۔ امیر قاسم 3.5 سال دا، دروازہ ڈیڈھی آلے پاسے ویندی ہوئی ماء دی چادر دا دامن نپیس۔ اماں کن پئے ویندے ہو؟ تیݙے پھپھیں کوں سݙݨ۔ اماں اے وقت میݙے بابے دے چھوڑݨ دا نہیں۔ اماں میں وینداں پھپھی کوں سݙ گھن آنداں۔ قاسم توں ٻولݨ جوڳا تاں ہے نہیں، ݙسیسیں کیویں؟ اماں میں بے شک ݙساوݨ جوڳا نہیں، میݙی شکل ایہو جہی بݨا، میکوں ونڄ کے ݙسݨا نہ پووے، بلکہ پھپھی سنڄاݨ ونڄے جو اڄ مدینہ برباد پیا ہوندے۔ ٻئے 3.5 سال دے پتر کوں سامݨے ٻلہا کے ونگرے والیں اچ خاک رلئیس۔ کجھ ہتھ مٹی دے اتے مار کے رخساریں تے لئینس، گریبان چاک کیتس۔ گریبان چاک کر کے آہدی، ونڄ او قاسم، ہݨ تیکوں ݙساوݨا نہ پوسی۔ ٹر پئے مدینے، ادھی رات دے بعد مدینے دے ڳلیاں چوں ٹردا ہویا۔ نوجوانو، اوں دروازے تے آئے، جیڑھے دروازے تے زندگی اچ اللہ دا نبی انما یرید اللہ پڑھ کے گزردا ہئی مسجد نبوی آلے پاسے۔ آ کے دروازے تے ہتھ لایا، دروازہ بھاری نظر آیا۔ زمین تے لکیراں مار مار کے ٻیٹھا آہدے، کوئی شک نہیں تساں علی جیسے بادشاہ دیاں دھیاں ہو، کوئی شک نہیں حسن و حسین جیسے امامیں دیاں بھیݨیں ہو، لیکن میں وی ݙساوݨ آیاں، میݙے امیر بابے کوں زہر مل ڳئی ہے۔ بابا، خون کوں خون دی کشش ہوندی ہے۔ ادھی رات the time, جناب زینب نے سݙ مارے، اماں، اماں فضہ۔ جی سئیں۔ بی بی آہدی، ہک تاں میکوں آفتابہ پاݨی دا بھر ݙے، نالے میکوں سجادہ وچھا ݙے، نالے اماں اڄ دعا منگ۔ کیڑھی دعا؟ بی بی آہدی، اڄ ساری رات میکوں نندر نہیں آئی، میں سمدی ہم تے کہیں ویلے میکوں نانا محمد روندا نظر آندا، کہیں ویلے میکوں بابا علی روندا نظر آندا ہئی، کہیں ویلے میݙی اماں زہرا پاسے تے ہتھ رکھ کے روندی نظر آندی ہئی۔ سئیݨ خیر ہوسی، اماں میکوں آفتابہ پاݨی دا بھر ݙے۔ بی بی ٹری ہے نا آفتابہ پاݨی دا بھرݨ واسطے، ٻاہر دروازے تے مٹی تے ٻیٹھے ہوئے جناب قاسم نے قدمیں دی آہٹ محسوس کیتی، اٹھی کے دروازہ کھڑکاوݨا شروع کیتا۔ زندگی دا دستور، صبح دی نماز پڑھ کے میرے مولا دے دروازے تے غریب آوے نا، مسکین آوے نا، یتیم آوے نا، مولا نماز پڑھ کے غریبیں کوں ݙیوے ہا، یتیمیں کوں ݙیوے۔ جیڑھا یتیم ٻچہ ہووے ہا، قبلہ میں آپ انہیں گناہگار اکھیں دے نال پڑھے کہ علی مٹی تے ٻہہ رہے ہا، اس یتیم ٻچے کوں چا کے جھولی اچ ٻہا کے آکھیا، ہر کسے واسطے ٹائم ہے، تیرے واسطے کوئی ٹائم نہیں۔ جس ویلے جیڑھی چیز دی ضرورت ہووی، میں علی حاضر ہاں۔ جݙݨ دا بابے کوں نجف اچ دفن کر کے میری سیݨ ولی، مدینے اچ اعلان کیتا، جو میرے بابے دا دستور ہا، جب تک میں زینب زندہ ہاں، میرے بابے دا دستور اونویں رہسی۔ اسے لحاظ نال غریب آون ہا، یتیم آون ہا، اسیر آون ہا۔ تو جناب قاسم نے کنڈی کھڑکائی، جناب فضہ دے ہتھوں آفتابہ پاݨی دا ڈھہہ پیا۔ بی بی آہدی ہے، جݙاں میں دروازہ کھولے تے میں ݙٹھے 3 سال، 3.5 سال دا ٻچہ مٹی تے ٻیٹھے۔ جیڑھی جناب فضہ نے ڳالھ کیتی ہے، ہیں مختصر ٹائم which آکھو تاں ویݨ وی سݨوائی ونڄاں۔ ہکل مار کے آہدی ہے، ٻچہ، او میݙا لال جلدی آیا ہے، گھر ول ونڄ۔ میݙا لال اڄاں میݙے سئیں نماز شب نہیں پڑھی۔ صبح دے ٹائم آویں، جو کجھ آکھسیں علی دی دھی دی میں ضامن ہاں۔ جناب قاسم نے ݙٹھے جو ݙاݙی نہیں سنڄاتا، دوڑدا ہویا نکے نکے ہتھ ٻنھ کے آہدے، ݙاݙی وو سنڄاݨ، میں سوالی نہیں، ماتم نہیں کر سڳدا۔ ماتمی کوں ماتم سوہݨا لڳدے۔ ہکل مار کے آہدے، سنڄاݨ، میں سوالی نہیں۔ یا نیاز مولا۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ آلیا لال وے تے پھلوری سݨاواں۔ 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 ہائے آلیا لال وے تے پھلوری سݨاواں۔ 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 کربلا توں لے کے شام تک بی بی ویݨ کریندی ڳئی ہے۔ رو کے آہدی ہئی، میݙی اپݨی قسمت، جھولی دی مالک رسیاں اچ پابند ہو کے گھوڑیاں نال ودی بھڄدی ہے۔ بی بی ویݨ کر کے آہدی ہئی، میݙی اپݨی قسمت، جھولے دا مالک ترے دفعہ کُس کے سانگ تے سوار ہو ڳئے۔ سانگ آلے پاسے ݙیکھ کے آہدی ہئی، آلیا لال وے تے پھلوری سݨاواں۔ آلیا لال وے تے پھلوری سݨاواں۔ آلیا لال وے تے پھلوری سݨاواں۔ اے جھولی میݙی خالی ہے، جھولی میݙی خالی، تیکوں جھولی وچ سماواں۔ لال وے تے پھلوری سݨاواں۔ آلیا لال وے تے پھلوری سݨاواں۔ آلیا لال وے تے پھلوری سݨاواں۔ اے جھولی میݙی خالی ہے، جھولی میݙی خالی، تیکوں جھولی وچ سماواں۔ آلیا لال وے تے پھلوری سݨاواں۔ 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 تیݙے سانگے دے ٻال تباہ تے قتل نہیں سانگاں تے اسوار تھیندے۔ تیݙے سانگے دے ٻال تباہ تے قتل نہیں سانگاں تے اسوار تھیندے۔ ترے وار دا کٹھا ہویا چن ٻچڑا۔ ترے وار دا کٹھا ہویا چن ٻچڑا۔ آ تیکوں سینے لاواں۔ آلیا لال وے تے پھلوری سݨاواں۔ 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 ہائے الہ آ لال وے تیکوں لوری سݨاواں، الہ آ لال وے تیکوں لوری سݨاواں۔ میں دھپ تے ٻہہ کے روندی ہاں، سجادہ دائما چھاں تے جھل۔ میں دھپ تے ٻہہ کے روندی ہاں، سجادہ دائما چھاں تے جھل۔ تیݙے بعد میکوں اصغر ٻچڑا، تیݙے بعد میکوں اصغر ٻچڑا، نہیں چنڳیاں لڳدیاں چھاواں۔ الہ آ لال وے تیکوں لوری سݨاواں، الہ آ لال وے تیکوں لوری سݨاواں، الہ آ لال وے تیکوں لوری۔ علی اصغر ٻچڑا میکوں نہیں بھلدا، ہک ماں ہے ویݨ کریندی۔ کربلا توں لے کے شام تک بی بی جیڑھا ویݨ کریندی ڳئی ہے، آہدی ہے علی اصغر ٻچڑا میکوں نہیں بھلدا، ہک ماں ہے ویݨ کریندی۔ چا پتر دا جھولا ہاں نال لاوو، اے رو رو لوریاں ݙیندی۔ بی بی آہدی اللہ ڄاݨے کیوں میݙا سوہݨا ٻچڑا تیکوں مات رہی تیر مریندی۔ تیݙے سن دے کم سن ٻالاں کوں ماں ہولے ہولے ہتھ لیندی۔ الہ آ لال وے تیکوں لوری سݨاواں۔ تیݙا جھولے دے وچ سمݨا، میݙو ݙیکھ کے ہل ول ہسݨا۔ تیݙا جھولے دے وچ سمݨا، میݙو ݙیکھ کے ول ول ہسݨا۔ کیویں ماں اجڑی او بھل جاوے، کیویں ماں اجڑی او بھل جاوے، تیݙیاں معصوم اداواں۔ لال وے تیکوں لوری سݨاواں، لال وے تیکوں لوری سݨاواں، لال وے تیکوں لوری سݨاواں، لال وے تیکوں۔ صدا ݙیو، صدا ݙیو مولا۔ تہاݙیاں حیاتیاں کرے، سائیں راضی ہووے۔ سݨاواں، ہائے الہ آ لال وے تیکوں لوری سݨاواں، الہ آ لال وے تیکوں لوری سݨاواں۔ کربلا توں لے کے شام دے زندان تائیں میݙی سیݨ جیڑھی دعا ݙیندی ڳئی ہے، او سݨنا۔ مومن سیݨ دعا کیتی، حرماں دی گود آباد رہے۔ مومن سیݨ دعا کیتی، حرماں دی گود آباد رہے۔ او جیویں پتر کوں میں ودی روندی ہاں، جیویں پتر کوں میں ودی روندی ہاں، نہ روون جڳ تے ماواں۔ الہ آ لال وے تیکوں لوری سݨاواں، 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 الہ آ لال وے تیکوں لوری۔ سدا حیاتیاں ماݨو۔ الہ آ لال وے تیکوں لوری سݨاواں، الہ آ۔ بݨا لے تے۔ اے بݨاوݨ دے، چھوٹے بݨاوݨ، مووی۔ اجڑی ماں دی دعا پیا سݨیناں، نیازے والا توجہ فرمائے۔ الہ آ لال وے تیکوں لوری سݨاواں۔ دعا ہے پروردگار عالم اس کٹھ خصوصی رحمتاں دا نزول فرما۔ کریم خالق صدقہ محمد و اہل بیت محمد دا صف اعزا دے منتظمین نوں مولا حیاتیاں نصیب فرما۔ کریم خالق بحق محمد و اہل بیت محمد دا ہر ݙکھ تکلیف پریشانی بیماری توں محفوظ فرما۔ میرا اللہ، جس طرح توں اور محمد و آل محمد چاہندن، امام زمانہ چاہندا ہے، اس طرح عزاداری کرݨ دی توفیق و طاقت عطا فرما۔ کریم خالق بحق محمد و اہل بیت محمد عزاداران امام حسین علیہ السلام دی خود حفاظت فرما۔ دشمنان عالم اسلام، دشمنان تشیع نوں نیست و نابود فرما۔ بار الہیٰ بحق محمد و اہل بیت محمد، امام سجاد علیہ السلام دی بیماری دا واسطہ میرے اللہ، جتنے مومنین بیمار ہن، انہاں نوں شفائے کلی و کاملہ عطا فرما۔ جیڑھے مومنین و مومنات نے میرے ذمے دعائیں لائین مولا، انہاں دی تمام دی نیک شرعی خواہشات پوری فرما۔ بار الہیٰ بحق محمد و اہل بیت محمد، سئیں ارباب دی خالی جھولی دا واسطہ ای، جیڑھیاں گوداں بے آباد ہن میرے مولا، انہاں نوں آباد فرما، حیاتیاں آلی اولاد نرینہ عطا فرما۔ امام زمانہ دا جلد ظہور فرما، اساں گناہگاراں نوں امام دی نعلین پاک تے بوسہ ݙیوݨ دی توفیق و طاقت عطا فرما۔ مولا دے قدماں اچ شہادت نصیب فرما۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ سجاد نے پچھیا پھپھیاں، اسی شام توں کتنی دور آں۔ سجاد نے پچھیا پھپھیاں، اسی شام توں کتنی دور آں۔ سجاد نے پچھیا پھپھیاں، اسی شام